السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ آج کا ہمارا سبق ہے یسرنا القرآن پیج نمبر 14 لائن نمبر 12 میرے ساتھ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم پیارے بچوں میرے ساتھ بلند آواز میں پڑھیے جیم زبر ج جیم زبر ج الف زبر ا الف زبر ا ج ا ج ا ج ا ج ا جیم پیش جو جیم پیش جو الف زیر ای الف زیر ای جو ای جو ای جو ای جو ای جیم زیر جی جیم زیر جی الف پیش او الف پیش او جی او جی او جی او جی او خ زیر خی خ زیر خی الف پیش او الف پیش او خی او خی او خی او خی او لام زیر لی لام زیر لی ذال پیش ذو ذال پیش ذو لی ذو لیذو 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 لام پیش لو لام پیش لو ذال زیر ذی ذال زیر ذی لوذی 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 لام زبر ل لام زبر ل ذال زبر ذ ذال زبر ذ لذ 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 لام زیر لی لام زیر لی زے زبر ز زے زبر ز لیزا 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 آپا مجھے روا پڑھائیے نا آئیے اب ہم روا پڑھتے ہیں میرے ساتھ پڑھیے جاء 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 جوئی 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 جیو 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 خیو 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 لیذو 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 لوذی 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 لذا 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 لیزا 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 لائن نمبر 12 اچھی طریقے سے یاد کریں پیارے بچوں آئیے اب ہم اردو کا سبق یاد کرتے ہیں یہاں پہ دیکھیں یہ عین ہے کیا ہے عین میرے ساتھ پڑھے عین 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 خالی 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 اور یہ غین ہے کیا ہے غین کیا ہے غین غین سے غلیل غین سے غلیل غین سے غلیل غین سے غلیل عین خالی عین خالی غین سے غلیل غین سے غلیل عین خالی عین خالی غین سے غلیل غین سے غلیل سین سے سائیکل سین سے سائیکل شین سے شیشی شین سے شیشی سواد سے سوراخی سواد سے سوراخی زاد خالی زاد خالی تو سے طاق تو سے طاق ز خالی ز خالی عین خالی
عين خالي غين سي غليل غين سي غليل. ये दो हरूफ अच्छी तरीके से याद करें. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहु. व अलैकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहु.